نوابشاهه پوليس جي ظلم خلاف جدوجهد جي شهيد ايس ٽي پي ضلع حيدرآباد جي اڳواڻ حسين مگسي جي جنازي نماز حيدرآباد جي نسيم ننگر چوڪ قاسم آباد ۾ ادا ڪئي وئي. جنازي نماز ۾ سنڌ ترقي پسند پارٽي جي سربراهه doctor Qadir Magsi, doctor Soomar Mangrio, doctor Abdul Hameed Memon, doctor Mazhar Memon, Muhammad Ali Abro, Nusrat Hussain, advocate Ghulam Hussain Mahesar, advocate Sarwan Magsi, Ghulam Ali Magsi, ضلعي اڳواڻ جان محمد جوڻيجو، عبدالفتاح ڳاهوٽي، رستم لاشاري، عرفان بروهي، Murad Abro, S T P ڪارڪنن سميت سياسي سماجي اڳواڻن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. جنازي نماز بعد مرحوم حسين مگسيء جو مڙهه ايمبولينس وسيلي حيدرآباد کان گهوٽڪي اباڻي گهر پهچايو ويو جتي اباڻي قبرستان ۾ مٽيء ماء حوالي ڪيو ويو. غلام حسين خاصخيلي، عبرت نيوز، حيدرآباد.